محبتنا ایسے طرح الرحمن الرحیم الرحيم الملك القدوس السلام مؤمن مهيمن عزيز الجبار المتكبر خالق الباري المصور غفار قهار وهاب رزاق فتاح عليم الكبير الباسط الخافض الرافي وعز المذل فسير حكم العدل اللطيف الكبير الحليم العظيم اللطيف الكبير الحليم العظيم الغفور الشكور علي الكبير الحفيظ المقيم الله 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 اللہ سب پڑھئے اللہ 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 لاج پال جیتا رکھے والا اے لاج پال جیتا رکھے والا اے ان کون مٹارن والا اے اس سونے نل لگ گئی ہے جدی اس سونے نل لگ گئی ہے جڑا توڑ نبھاون والا ہے اللہ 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 جتھے میرے حضور ہتا ڈیرا ہے جتھے میرے حضور ہتا ڈیرا ہے اوتھے رہندا سدا سدا میں کہنا جتھے میرے حضور دا ڈیرا ہے قسم اے اونوں پیدا کرن والے دی جنی محبت ہے اوناں گچ کے کہنا اے ਉੱਥੇ ਰਹਿੰਦਾ ਸਦਾ ਸਵੇਰਾ ਏ ਅੱਜ ਮੈਂ ਬੰਦਾ ਲੱਭਣਾ ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਬੋਲਦਾ ਉਹ ਜਿੱਥੇ ਮੇਰੇ ਹੁਜ਼ੂਰ ਜਿੱਥੇ ਮੇਰੇ ਹੁਜ਼ੂਰ ਉੱਥੇ ਰਹਿੰਦਾ ਸਦਾ ਸਵੇਰਾ ਏ ਵਿੱਚ ਕਬਰ ਤੇ ਆਦਾ ਖੜੀ ਕੇ ਵਿੱਚ ਕਬਰ ਤੇ ਆਦਾ اللہ کے نام پر ہر بندہ بولے محبت کے ساتھ اللہ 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 الرحيم الرحيم
الرحيم الملك الملك القدوس